من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله. سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله، وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله. سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات
الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا.
تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. يا أيها النبي إنا أرسلناك شاهدا إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى. صدق الله العظيم. आज का ये अजीम शान फ़क़ीदुल मिसाल दावत अहले हदीस सालाना कॉन्फ्रेंस जो कि मंसूर महरज हाल में इनेकाद पजीर है, आप तमाम अहबाब जो तशरीफ़ लाए हैं हम उन्हें दिल की अथाह गहराइयों से खुश आमदीद कहते हैं। और जो उलमाए किराम माशाअल्लाह आपके सामने तशरीफ़ फरमा हैं, हम उनका भी दिल की गहराइयों से उनका शुक्रिया अदा करते हैं कि वो अपना कीमती वक़्त निकाल कर आज यहाँ तशरीफ़ लाए हैं। अल्लाह सबकी हाज़िरी को कबूल व मंजूर फरमाए। आप स्टेज पे देख रहे हैं कि जमात के नामवर मारूफ मुबल्लिग और मुक़र्रे हरदिल अज़ीज़ क़ारिउल कुरान जनाब हज़रत मौलाना क़ारी मोहम्मद बिन आबिद साहब जो कि अभी आपके सामने पहला खिताब फरमाने वाले हैं।
آپ بڑی محبت کے ساتھ ان کے اس بیان کو سماعت فرمائیں، اللہ ان کا بھی آنا قبول و منظور فرمائے۔ مولانا ہارون یاسر بگٹی صاحب بھی آپ کے سامنے تشریف فرما ہیں، مولانا حافظ محمد یوسف بسنوری صاحب وہ بھی تشریف لا چکے ہیں، اسی طرح صاحبزادہ حافظ محسن ملائی ظہیر صاحب وہ بھی تھوڑی دیر کے بعد تشریف لانے والے ہیں۔ اسٹیج پہ مرکزی جمعیت اہل حدیث تحصیل نوشہرہ ورکہ کے امیر فخر سادات جناب حضرت مولانا حافظ عبدالستار جعفر شاہ صاحب تشریف فرما ہیں، اسی طرح ناظم مالیات مولانا سید داود اسماعیل شاہ صاحب وہ بھی تشریف فرما ہیں، محترم جناب شیخ طلحہ نعیم صاحب وہ بھی تشریف فرما، اسی طرح قرب و جوار سے جو احباب علماء کرام اپنے قافلوں کے ساتھ تشریف لائے ہیں ہم انہیں بھی خوش آمدید کہتے ہیں، اللہ سب کی حاضری قبول و منظور فرمائے۔ اب بلا تاخیر جمعرات ہے کہ چونکہ علماء کرام نے لمبا سفر کر کے آپ کے ہاں تشریف لائے ہیں، واپس صبح جمعہ بھی ادا کرنا ہے، پڑھانا ہے، اس لیے بغیر کسی وقت کے ضائع کیے ہوئے انشاءاللہ جو مدعو علماء کرام ہیں ہم